بسم اللہ الرحمن الرحیم۔ گروپ نے تمام دوستاں کی پیار بھرا سلام جی۔ ماجد خان بولی رہیا جی۔ اے اساں کل جڑا اساں نا روڈ نا کم ہویا جی۔ تقریباً 150 فٹ اساں روڈ جڑا نا کنکریٹ کیتی ہے۔ باقی بھائی ظفیر صاحب بھی آئے ہوئے ہیں جی، صبح صبح ٹائم ہے، بابا غفار صاحب بھی، آصف ہے جی، صابر صاحب نا نکا، مولوی شراز صاحب بھی آئے سن۔ باقی اج اساں نا کم جڑا نا او گریڈ وغیرہ بنی رہیا آ، کیونکہ اساں نا مٹیریل جڑا نا او اج نہیں پہنچی سکیا، کوئی پرابلم ہوئی گئی ٹرک اچ، اس وجہ تھی جڑا نا اساں پھر اج کنکریٹ نہیں ہون گی۔ باقی اساں نے مزدور بھائی لگے ہوئے ہیں جی، گریڈنگ وغیرہ ہوئی رہی ہے، اور امید ہے کہ اج اے گریڈ کرسن اور کل انشاءاللہ اساں جڑا سٹیپ ہے اے اساں نا کمپلیٹ ہوئی جاسی اور اساں جڑا نا اگے جڑا پلان اے ہے اس نی طرف جاساں۔ باقی ساریاں دوستاں نا شکریہ جی جنہیں ڈونیشن اسیں وصول ہوئی ہے۔ اللہ پاک انہاں نے کاروبار وچ مزید ترقیاں عطا فرمان جی۔ اور امید کرنے آں جی کہ دوست بھائی دوبارہ ڈونیشن دینے نی جڑا نا کوشش کرسن۔ جس طرح بھائی مختار بھی دسیا یا سلیم صاحب بھی، باقی دوست احباب بھی، جس طرح جڑا نا او وائس کلپ ہی دسنے ن۔ کیونکہ ہن اساں اگے کینی دے جڑے دو اساں نے پوائنٹ رہی گئے مشکل او کرنے ن۔ اس تی بعد جڑا نا اے جڑی اساں جگہ چھوڑی گئے ن۔ ویسے اساں نا پروگرام تے ایہی سی کہ بی پلان جڑا اساں نا جس طرح شروع کیتا سی اے سینسے تھی، اسے تے اساں جڑا نا جڑیاں جگہ اساں نیاں چھوڑی گئے ساں، مشکل پہلے جگہ کیتیاں، اس تی بعد جڑیاں اساں گیپ چھوڑی گئے ساں، او اساں کلیئر کرنے سے کینی کراس تک۔ بہرحال، گروپ نے جتنے دوست احباب یا بھائی مختار صاحب ہن، انہاں مشاورت کری تے یہی فیصلہ کیتا کہ پیسے اساں کو کم رہی گئے۔ جڑیاں اساں نیاں مشکل جگہ سن، او تے چلو ہوئی گئیاں، باقی اگے دو ترے پوائنٹ اساں نے مشکل ہن جی۔ او اساں جڑا نا کلیئر کری چھوڑنا تاں بہتر ہے۔ باقی چلو نال نال ڈونیشن اچھنی ہے تاں پھر دوبارہ اساں جڑا نا پچھے جڑا نا اے جڑیاں جگہ اساں چھوڑی جاساں، اے کرساں۔ اس واسطے میں ساریاں دوستاں بھائیاں کی جڑا نا اپیل کرنا جی کہ تساں جڑا نا بڑھی چڑھی تے جڑا نا ڈونیشن دیو اور اساں وی کوشش کرنے آں، تساں وی کوشش کرو کہ اساں اے روڈ جس طرح کینی کراس تک ہے، اسی اساں کمپلیٹ کرنا چاہنے آں۔ اگے جڑے اساں نے دو ترے پوائنٹ ہن، او تے چلو اساں ہن ادھر جاساں کری، اساں سولنگ لگی ہوئی ہے، مرگلہ ہے، بندے لگے ہوئے سولنگ کرنے پے وے۔ بہرحال، چلو ایک دفعہ پھر میں ساریاں دوستاں نا شکریہ ادا کرنا جی جڑے گروپ وچ وائس میسج چھوڑنے ہن، ریٹن میسج چھوڑنے ہن، اور جنہیں ڈونیشن اسیں وصول ہوئی ہے، اللہ پاک انہیں سلامت رکھے جی، انہاں نے کاروبار وچ مزید ترقیاں عطا فرمان اور انہاں نے کار وچ جڑا نا برکت نازل فرمان۔ باقی بھائی ظفیر صاحب اتھا جڑا نا میژرمنٹ کری رہے ہن۔ مولوی شراز صاحب بھی اتھے سن، بابا بھی، سارے دوست اتھے سن، انہاں نے شکریہ ادا کرنے آں۔ اور امید کرنے آں جی کہ تساں دوست بھائی جڑا نا اسے طرح جڑا نا جس طرح گروپ چلی رہیا، جس طرح روڈ نا کم ہوئی رہیا، اساں انشاءاللہ جڑا نا اے اپنا پروجیکٹ جڑا نا او جلد کمپلیٹ کرساں۔ باقی میں ساریاں دوستاں کی جڑا نا ایک دفعہ پھر شکریہ ادا کرنا ہے۔ والسلام۔ السلام علیکم، ایک دفعہ پھر حاضر ہاں جی۔ اس لے اساں طارق بٹ صاحب نی کوٹھی کول ہاں جی۔ اے اساں پیمائش کیتی ہے، تقریباً 200 فٹ ہے اے جگہ جڑا نا، اے آلی جڑی مشکل ہے، اساں 200 فٹ جڑا نا اے کرنی ہے۔ باقی اے بٹ صاحب نی کوٹھی کول ہاں جی اساں۔ بٹ صاحب میرے خیال ہی گھر نہیں، ہن فون انہاں کی کرنے آں، آوازاں تے دتیاں ہن۔ لیکن انہاں کوئی جواب نہیں آئی رہیا، میرے خیال ہی گھر کوئی نہیں اس لے۔ چلو اساں فون کال کرساں۔ باقی اے بٹ صاحب نی کوٹھی کول ہاں جی، اساں دا اے جڑا انہاں نے گھرے کول جڑا متھا ماڑا سی، او اساں چیک کیتا آ، تقریباً 200 فٹ ہے جڑا نا۔ باقی چلو اگے ہن مرگلہ سولنگ لگی رہی، اساں اتھا جائی رہے ہاں، تے پھر تساں کی اپڈیٹ کرساں۔ السلام علیکم، گروپ نے تمام دوستاں کی پیار بھرا سلام جی۔ اس لے اساں کینی آں جی، اے ایک جگہ اساں نی جڑا نا بہوں ماڑی جگہ آ۔ اے ویسے چلو اساں نشاندہی کرانے آں تساں کی، اے نہیں کہ اساں اس کی بھی کم کرنا۔ اے ہن تکو کہ اے ٹریکٹراں آلے جڑا نا اے روڈ خراب کیتی ہے، ٹھیک ہے نا، اس لنک روڈ جڑی کدھر گلیاں جانی ہے، اس کی جڑا نا انہاں استعمال کرنے، لیکن اے تکو کہ اتھوں بڑی گڈی نہیں گزری سکنی۔ ادھروں جڑا نا او ڈنگا آ، ٹھیک ہے نا، باقی ادھر اے تکو جڑا نا ٹریکٹر آلے نے، اے جڑے دوست بھائی اتھے رہنے نے، انہاں نا کم بننا آ کہ اس طرح نی اگر جگہ اگر احتیاط نہ کرسو، دیکھ بھال نہ کرسو، اے ہن آہستہ آہستہ روڈ جڑی ہے نا، اے تکنے ہو نا، اے ٹٹنی شروع ہوئی گئی ہے، ٹھیک ہے نا۔ ہاں، تے تے اے پولی ادھروں جیڑا نا، اے ڈنگا جیڑا نا، اے ڈیمیج ہویا ہوا آ۔ اے پولی ہے جیڑا نا، اے ڈنگا جیڑا نا، ٹھیک ہے نا۔ بڑیاں گڈیاں تکنیاں نا، او اے جیڑی اپنے کینی آلی روڈ جانی، اساں اس پر ہاں۔ بہرحال چلو، اساں آئے ساں اگے جیڑا نا طارق بٹ صاحب نی کوٹھی، او جیڑا نا او مرگلہ کم چیک کرنے واسطے بھائی ظفیر اور عجائب صاحب، باوا۔ لیکن اے اساں جگہ تکی تے اساں چلو تساں کی جیڑا نا اس نا وی، دوستاں کی اساں دساں کہ تکو کہ اے اتھے نے جیڑے لوک ہن انہاں نا کم ہے۔ اس طرح نی اگر جگہ ہے، اے آہستہ آہستہ خراب ہوئی رہی ہے جیڑا نا۔ ہاں، اس کی بچانا چاہیے نا۔ بہرحال چلو، اے اساں نے پروجیکٹ وچ نہیں، اساں ظاہر ہے اگے جیڑے دو جیڑے نا او اساں کرنے سن، لیکن اے اساں جیڑا چلو کوشش کرساں تھوڑی بہتی جیڑا نا بھرائی شرائی کرانے، لیکن اے ٹریکٹر آلے یا جیڑے حضرات اتھے رہنے، انہاں نا کم ہے کہ اس کی جیڑی اس نی دیکھ بھال کرنی۔ باقی چلو اساں اگے جائی رہے ہاں، طارق بٹ صاحب نی کوٹھی کول ہاں اس لے، او جگہ وی اساں چیک کرنے آں پئے تے پھر۔ السلام علیکم، ایک دفعہ پھر حاضر ہاں جی۔ اس لے اساں مرگلے ہاں جی، جیڑی سولنگ ہوئی رہی ہے، اے تساں نے سامنے ہے جیڑا نا۔ اس تی بعد جیڑا نا اساں آئے ہاں اتھا کوئی بکلین منگانے پروگرام ہے کہ جیڑی اے اپر آلی روڈ ہے نا، جتھوں او بھائی ظفیر اور زاہد صاحب جائی رہے نے، او روڈ اساں کھولنا چاہنے آں، پرانی جیڑی ہے۔ کافی تھوڑا کم ہے اس پر، کیونکہ اے سولنگ ایک سائیڈ پر ہوئی ہے، ادھر تک گڈیاں گزرنیاں، لیکن دوئی سائیڈ لا کرساں تاں سولنگ پر اگر گڈیاں گزرسن تاں او خراب ہوسی۔ بہرحال چلو، اساں اے تساں دوستاں کی جیڑا نا اے وزٹ کراں اس طرح مرگلے نا۔ باقی جیڑا نا، اساں او اپر آلی جیڑی روڈ ہے اس کی متبادل رستہ جیڑا نا او اساں تکنے آں پے وی، تے اس نا کیا کیتا جائے۔ باقی جیڑا نا انشاءاللہ، اساں نا کم جیڑا نا کل او جیڑا تھوڑا سٹیپ رہی گیا آ، سینس ہے او مکمل کرنا، تے اس تی بعد جیڑا نا اساں اے جیڑے دو سٹیپ ہن طارق بٹ صاحب نے گھرے کول او کرنا، تے اس تی بعد اے جیڑا نا اساں نی سولنگ انشاءاللہ 4-5 دن اندر ہوئی جاسی۔ پھر جیڑا نا اساں اتھے آئیساں۔ باقی جیڑا نا اساں نا اے سولنگ آلے جیڑے اساں نے جیڑا نا لیبر لگی ہوئی ہے، کم جاری ہے۔ بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یونین کونسل براٹلا نے تمام احباب کی السلام علیکم۔ ماجد خان بولی رہے ہیں جی۔ اساں نا روڈ نا کم جیڑا نا شروع ہے جی۔ گریڈنگ وغیرہ ہوئی رہی ہے۔ اس لے جیڑا نا اساں سینسے ہی ہاں۔ باقی جیڑا نا روڈ نا کم اساں نا ہن کنکریٹ شروع ہوسی، گریڈ بنانے نے پے وے۔ اس تی بعد جیڑا ادھے پونے گھنٹے تک اساں نی کنکریٹ شروع ہوسی۔ امید ہے کہ اج یا کل اے سٹیپ ختم ہوئی جاسی۔ پھر جس طرح اساں نا پلان ہے، اے ہے، اس نی طرف جاساں۔ باقی میں شکریہ ادا کرنا جی بھائی ظفیر صاحب نا۔ اے تکو ہے، بٹیاں بیٹھے ہوئے نے۔ اساں نی ڈیوٹی اے آیا۔ انہاں نا شکریہ ادا کرنے جی، مولوی شراز صاحب، اے وی راجہ فیصل نوابی صاحب جی سیر تھی آئے نے، اے بڑا کم کرنے جی، جیڑا لوکاں کی بڑا موٹیویٹ کرنے اور فون پر ہی رابطہ رہنا، اپنی ڈیوٹی پوری دینے۔ اج وی جیڑا نا اے آئے نے اتھے۔ باقی غفار باوا صاحب ہن جی، اے تے اے اتھے صبح شام رات، اے 24 گھنٹے انہاں نی ڈیوٹی ہونی ہے روڈ پر جی۔ باقی بھائی ظفیر صاحب نا ایک دفعہ پھر شکریہ جی، انہاں کی میں کرسی وی آنی دتی ہے، لیکن اے کرسی وی نہ بہنا جی، میں جیڑا نا بٹیاں پر بیساں۔ باقی جیڑا نا ہے، اساں نی لیبر لگی ہوئی ہے جی، روڈ نا کم جاری ہے۔ تے انشاءاللہ جیڑا نا نال نال تساں اپڈیٹ کرساں۔ بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یونین کونسل براٹلا نے ساریاں دوستاں کی پیار بھرا سلام۔ ماجد خان بولی رہے ہیں جی، اس لے اساں اتھے سینسے، اساں نی مسجد ہے جی، ساوے نے گل ہے۔ اتھے ہاں جی، اج نا کھانا، ہن کھانے نا ٹائم ہوئی گیا۔ اج نا کھانا جیڑا نا جی، اے راجہ جہانگیر صاحب یو کے، راجہ شکیل صاحب یو کے، راجہ نعیم صاحب یو کے اور مولوی شراز صاحب اور راجہ جمیل صاحب لسانی ٹریولز والے، انہاں نی طرفوں کھانا جی۔ اللہ پاک انہاں نے کاروبار اچ، انہاں نے کار اچ جیڑا نا برکت نازل فرمان جی۔ باقی اساں نے جیڑا نا نوجوان جیڑا نا او لگے ہوئے نے جی، کھانا کھائی رہے نے۔ سارے بھائی اساں نے جیڑا نا کھانا کھانے پے جی، سیٹھ ہور تے سیٹھ تجارت اور بھائی ظفیر صاحب بھی جی اتھے نے صبح نے۔ باقی سارے دوست جیڑے بھی ہیں جی، لیبر ساری اساں نا کھانا کھائی رہی ہے۔ میں ساریاں دوستاں نا شکریہ ادا کرنا جی، جیڑے گروپ وچ جیڑا نا حاضری دینے نے اور ڈونیشن جیڑا نا دینے نے، اور امید کرنا کہ اسے طرح جیڑا نا اے کم جاری رہسی اساں نا۔ اج اساں جس طرح نا اساں نا روڈ نا کم چلی رہیا آ، اج اتھا تک کمپلیٹ کرساں۔ اس تی بعد جیڑا اساں نا اے پلان ایک دو جگہ جیڑیاں جگہ سن، اتھے نیکسٹ جاساں۔ باقی جیڑا نا میں بھائی مختار صاحب نا شکریہ ادا کرنا جی، او روزانہ گروپ وچ اچھنے نے اور اساں کی ڈائریکٹ وی فون کری تے جیڑا نا او رہنمائی کرنے نے اساں نی۔ باقی سارے دوست احباب جتنی ڈونیشن اساں کی اج وصول ہوئی ہے جی، انہاں نا شکریہ اور دعا کرنے اللہ پاک انہاں نے اے عطیہ اپنی بارگاہ قبول و منظور فرمان۔ باقی جیڑا نا نال نال تساں اپڈیٹ کرساں۔ ہن کھانے نا ٹائم ہے جی، تے مولوی شراز ہوراں کھانا دتا آیا۔ تے دیگکا وی خالی ہے جی، بندہ کوئی نہیں اتھے۔ تے ماڑا دل ہے کہ ہن جیڑا نا دیگکے کول ہی جیڑا نا باں۔ اوکے، اللہ حافظ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گروپ نے تمام دوستاں بھائیاں کی پیار بھرا سلام۔ روڈ نا کم جاری ہے جی، بڑے زور و شور نال۔ تقریباً 100 فٹ جیڑا نا او اساں نی کنکریٹ ہوئی گئی ہے۔ باقی اساں نا کم جیڑا نا او شام تک امید ہے کہ 150 فٹ ہوئی جاسی۔ کل نا دن وی جیڑا نا اتھا ہوسی، اس دی بعد فیر اگے اساں جیڑا نا، جیڑا اساں نا پلان ہے اس نے مطابق چلساں۔